السلام عليكم. اليوم غندير واحد لا كوريكسيون ديال ان تيست دياغنوستيك بالنسبه للترون كومون. دابا نحط لكم لينونسي ديال لو تيست. نورمالمون نكتب لكم لا كيسيون خلاص باش تتبعوا معايا. اذا نبداو بليكزارسيس 1. l'exercice 1 يقول simplifier les écritures suivantes. بالنسبة les écritures اللي عندنا واحد l'expression A est égal 2 puissance racine 20 moins racine 45 plus racine carrée ديال 125. Alors, pour simplifier cette expression, غنفكركم بواحد الحاجة كنا ديجا شفناها. باش نحسبو لي غاسين واحد الغابيل، كنشدو هاد لي نومبر وكنقسموهم على لي نومبر بروميي. شنو هما لي نومبر بروميي؟ un nombre premier c'est un nombre divisible sauf par 1 et par lui-même. وعدد كيقبل القسمة على نفسه وعلى واحد فقط. باغ اكزومبل نقدروا ناخدو 2، نقدروا ناخدو 3، نقدروا ناخدو 5، ما نقدروش ناخدو 6. علاش؟ لانه كيقبل القسمة على 3 و 2، دونك سي با ان نومبر بروميي. نقدروا ناخدو 7 etc. Alors je commence à diviser par les nombres premiers. نبداو ب 20. 20 si je divise par 2 كنقسم على اصغر عدد bien sûr كتعطيني شحال 10. 10 divisé par 2 كنقسم على جوج كتعطيني شحال 5. 5 n'est pas divisible par 2 ni par 3 mais كتقبل القسمة على 5، إذن كتعطيني 1. إذن التفكيك ديال 20 شحال هو 2 fois 2 fois 5. نمشيو ل 45. 45 c'est un nombre divisible par 3. علاش؟ لأن جمعتي 5 مع 4 كتعطيك 9. 9 المضاعفة ديال 3، إذن كتقبل القسمة على 3. إذن 45 divisé par 3 شحال كتعطينا 15. 15 divisible par 3 شحال كتعطيك؟ كتعطيك 5. 5 divisé par 5 كتعطينا 1. إذن التفكيك ديال 45 هو 3 fois 3 fois 5. دابا غنمشيو ل 125. إذن 125 كتقبل القسمة على 5 شحال كتعطينا؟ كتعطينا 25. 25 حتى هي كتقبل القسمة على 5 وكتعطينا 5. 5 divisé par 5 كتعطينا 1. إذا ليكسبرسيون A دابا شنو غيولي؟ غيولي هو 2 راسين ديال اش؟ ديال 2 fois 2 fois 5 اللي هي 2 au carré fois 5 moins racine 3 fois 3 fois 5 هي 3 au carré fois 5، 3 كتعاود جوج مرات plus 125 هي 5 fois 5 fois 5 هي 5 au cube، ولكن ما غنكتبش 5 au cube، غادي نكتب 5 au carré fois 5. انطلاقا من لا راسين تعرف غير لا ديفينيسيون كنسميوها لا راسين كاري. هاد الجذر كنسميوه لا راسين كاري. دونك شنو هو الكلي باش كتحيد لا راسين؟ هو لو كاري. اذا هنا اللي عنده الكاري غيتحيد ليه لا راسين، دونك يقدر يخرج فاسيلمون. اذا هنا 2 غتخرج وغتولي 2 حيت عندها الكاري 2 fois 2 مي 5 غادي تبقى حاصله موان سي لا ميم شوز هنايا 3 racine de 5 plus 5 racine de 5. دابا نحسبوا هاد ليكسبرسيون هي 4 racine de 5 moins 3 racine de 5 plus 5 racine de 5. إلا قدرتي تحسب هكذا مزيان، ما قدرتيش تحسب فاكتوريزي براسين دو 5. لو فاكتور كومان هو راسين دو 5. شنو بقى ليا؟ 4 موان 3 بلس 5. حسب مع راسك الله يسهلها لك. إذا 5 بلس 4 هي 9، 9 موان 3 هي 3. Alors c'est 3
racine de 5. وحنا سالينا la première expression. Alors, نشوفوا l'expression B. C'est 7 racine de 3 moins 3 racine de 48 plus 5 racine de 12. إذن directement, alors 7 racine de 3. إذن هنا moins 3. إذن شنو هو التفكيك ديال 48؟ إذا 48 نقسم على 2 تعطيني 24. Je divise par 2 est égal à 12. Je divise par 2 est égal à 6. Je divise par 2 est égal à 3. Je divise par 3 est égal à 1. Alors شحال هي؟ هي 2 au carré fois 2 au carré fois 3 plus 5. C'est la même chose. 12 هنقسم على 2 تعطيني 6. نقسم على 2 تعطيك 3. نقسم على 3 تعطيك 1. Alors c'est 2 au carré fois 3. اللي عنده لو كاري كيخرج. 7 racine de 3 moins 3 pardon fois 2 هي اللي غتخرج وغتخرج لنا عاوتاني هاد 2 هادي حيت عندهم لو كاري. تعطيني fois 2 fois 2 racine de 3 plus 5 fois 2 racine de 3. Alors حسب مع راساتك c'est 7 racine de 3 moins 3 fois 2 fois 2 c'est moins 12 racine 3 plus 10 racine 3. Alors تقدر تحسبها بالفاكتوريزاسيون كيما نقدروا نحسبوها ديريكتومون. 10 plus 7 c'est 17. 17 moins 12 c'est 5. Alors c'est 5 racine de 3. حنا سالينا. Alors من بعد la question, la deuxième question قال لك dans l'écriture scientifique ديال هاد le nombre 5 5452,12 fois 10 puissance moins 4. Alors هنا غادي نمشيو لواحد لا بروبريتي تكون عارفها في l'écriture scientifique. L'écriture scientifique s'écrit sur la forme خاصها تكون مكتوبه بهاد الطريقه هادي 10 fois a puissance n tel que n هو واحد l'entier relatif et a c'est un nombre compris entre deux valeurs. 1 يقدر يكون هو واحد mais inférieur strictement à 10. خلاص وهذا كيكون غلاتيف يقدر يكون سالب يقدر يكون موجب. الوغ هنا هذه مكتوبه سي فورم a fois 10 puissance n. n راه غلاتيف مزيان ولكن هنا عندنا مشكل ديالاش ديال ان a فيها حتى 10. اذا هاد ليكريتور تقدر تكتبها بزاف ديال الطرق. تقدر تجيب لا فيرغول هنا تقدر تجيبها هنا تقدر تجيبها هنا تقدر تجيبها هنا تقدر دير 0.05 اكسيتيرا. ولكن المشكل خصك ضروري لا فالور تكون محصوره بين 1 و 10. دونك tu es obligé باش تحرك لا فيرغول من هنا لهنا. اذا هي شنو غيولي لو نومبر؟ غيولي هو 5,45212. ولكن انت راك بدلتي لو نومبر دونك il faut multiplier par quoi؟ par 10 puissance 3 باش يرجع لبلاصتو باش تسمى ما درتي والو. وما تنساش 10 puissance moins 4. اذا ليكريتور دابا شنو غتولي؟ هي 5,45212 fois 10 puissance 3 plus moins 4 هي 3 moins 1 هي 3 moins 4 هي moins 1. دونك فوالا ليكريتور سيانتيفيك علاش من هذا عدد محصور ما بين 1 و 10 وعندنا 10 puissance moins 1. alors سالينا l'exercice 1. نشوفوا l'exercice 2. l'exercice 2 مطلوب مني نديفلوبي ونفاكتوريزي وعندي اون ايكواسيون عندي ان سيستيم. alors هادشي اللي غنخدمو في l'exercice 2. alors نبداو بلا بروميير كيسيون هي développer les expressions suivantes. عندنا x moins 5 au carré. alors c'est une identité remarquable. ياك les identités عندنا ثلاثة. alors c'est a moins b au carré. شنو هي a au carré moins 2 fois a fois b plus b au carré. tel que هنا a هي x و b هي 5. alors شنو غتكون؟ هي a au carré donc c'est x au carré moins
2 fois A, il y a X, fois B, il y a 5, plus 5 au carré. Donc, on a l'expression X au carré moins 10X plus 25. حنا سالين. ما نقدرش نحسب X مع X au carré كيف ما نقدرش نحسبها مع عدد. فيت اتونسيون مع هاد القضية. شوفوا l'expression B عندنا X moins 2 X plus 2 حتى هي ايدونتيتي. علاش؟ انك تكتب بالطريقه ديالاش ديال A moins B A plus B. الوغ شنو هو الديفلوبمون ديال A moins B A plus B؟ هو A au carré moins B au carré. tel que A هي X و B هي 2. الوغ شنو غيكون l'expression هو X au carré moins 2 au carré اللي هي شحال؟ هي X au carré moins 4. الوغ دابا غادي نشوفو X plus 1 au carré, c'est identité. A plus B au carré, c'est A au carré plus 2AB plus B au carré. Alors, est-ce qu'il y a X au carré plus 2 fois X fois B, il y a 1 plus 1 au carré. C'est il y a X au carré plus 2 fois X fois 1, c'est 2X plus 1. Alors, deuxième question. Factoriser. Alors, السؤال الثاني هو factoriser. On a x au carré moins 16. باش تقدر تفاكتوريزي هنا ما كاينش ان فاكتور كومان. On a deux parties ما عندناش فاكتور كومان. alors ملي كتبان ليا انها تقدر تكتب سو فورم دون ايدونتيتي روماركابل. من ايدونتيتي troisième ايدونتيتي روماركابل. اذا هي x au carré moins 4 au carré. اذا a هي x و b هي 4. اذا شنو غتكتب؟ هي x moins 4 factorisé par x plus 4. Alors, maintenant, résoudre l'équation. On a une équation x moins 1 factorisé par 2x plus 1 est égal à 0. باش تخدم هاد l'équation هادي وهادشي اللي غادي تشوفو ان شاء الله في الترون كومان. باش تخدم هاد l'équation هادي سواء كديفلوبيها وكتخدمها بالدلتا وهادشي اللي ما شفتوش نتوما، سواء كنخدموها كيف ما خدمنا في تخوازيام اني كوليج. هي ملي كيكون عندنا اون ايكواسيون غتعطينا سو فورم x au carré سو فورم دون ايكواسيون دوزيام دوغري كنحاول نكتبوها سو فورم a fois b est égal à 0 باش من بعد نقولوا ان a est égal à 0 bien b est égal à 0. دونك هادشي هذا équivaut à quoi؟ équivaut à x moins 1 est égal à 0 ou 2x plus 1 est égal à 0. إذا نخدم هادي بوحدها هي x alors moins 1 تجيبها لهنا غتولي plus 1 alors c'est 1 ou 2x غتولي moins 2x moins 1 alors plus 1 غتجي لهنا تولي moins 1 alors هادي راك ساليتيها خدمتيها دونك سي égal à 1 ou هنا x و جوج ما بيناتهم بالضبط شنو غيولي قسمه alors c'est moins 1 sur 2. alors les solutions ديال هاد l'équation شنو هما؟ c'est moins 1 sur 2 pardon moins 1 sur 2 et 1. alors moins 1 sur 2 et 1. alors voilà كملوا. alors maintenant résoudre le système suivant. وهنا ما شرطش عليا واش بالكومبينيزون لا سبستيتيسيون لا غرافيكمون نخدموا بالطريقه اللي غتجيني ساهله. alors عندنا x moins y est égal à 8 وعندنا 3x plus y est égal à 32. إذا هنا نخدم بلا ميثود اللي غتجيني ساهلة. alors par exemple نقدر نخدم بهاد لا ميثود. عندنا x شحال هي 8 plus y et je vais remplacer la valeur de x اللي هي 8 plus y في هاد l'équation هادي. إذا شنو غتولي هي 3 فاكتوريزي في بلاصه ما نكتب x شنو نكتب بلاصتها 8 زائد y حيت تساوي بيناتهم متساويين. إذا هي 8 plus y plus y est égal à 32. نكمل الخدمة ديالي. alors هاد ليكسبرسيون يبقى كيف ما هو
حتى تلقى لا فالور دو y وتجمع مع 8. الوغ هنا غنديفلوبي ليكسبرسيون. الوغ 3 fois 8 هي 24 plus 3 fois y c'est 3y plus y هي y est égal à 32. مازال ما وصلناش ل y. الوغ x est égal هي 8 plus y. هنا 3y plus y شحال هي 4y. je vais déplacer 24 في الجهة الأخرى وتعطيني هي 32 ناقص 24. إذا x شحال هي 8 plus y et 4y est égal à quoi? Alors 32 moins 24 هي 8. شنو ما بين y و 4 كاين ضرب، دونك شنو غيولي قسمة. إذا 8 على 4 وهنا غتبقى x est égal à 8 plus y. إذا هنايا نورمالمون 8 y est égal à quoi؟ c'est 8 sur 4 اللي هي شحال؟ اللي هي 2. وهنا تقدر ترومبلاسي دابا x اللي هي شحال؟ هي 8 زائد 2 اللي هي شحال؟ اللي هي 10. alors le couple ديالاش x la valeur de x هي اللي كتحط الاولى. le couple de coordonnées x هي 10 و 2 et solution ديال من de ce système. باش نتأكدو 10 ناقص 2 8. 3 في 10 30. 30 زائد 2 هي 32. دونك سي كوريكت.